كيف ما تتشوفوا معايا هذا الكيك الرائع تاع الشوكولات اللي غادي نحضروه 5 تاع الدقائق. كيف ما تتشوفوا معايا غادي نحضروه في 5 تاع الدقائق، والبيانات كاينه وراء العلبه. نحتاجو غير كاب تاع الماء وكاب تاع الزيت وثلاثه تاع البيضات، وندخلوها الفرن طيب، نفرحوا بها وليداتنا. كيف ما قلت لكم تتحضر غير في 5 دقائق، نفرحوا بها وليداتنا. كيك اللي تيجي رائع مفشفش نتاع الشوكولات. كيف ما تشوفوا معايا زينته بالشوكولات اللي في 5 دقائق نحضروه، ما بقى لنا غير ندخلوه الفرن ويطيب، وها الكيك تاعنا واجده، كيكه الشوكولات الرائعه.